همه خیل کرته عجایبه که انکن میدونی نامش چیه؟ نامش کلین بپوش خشتومن بمبر. اوچای بیکا یا اوچای زیکا حاضر معلوم میکنه. اما خیال میکنم که همش دروغ است. اگر اثر خوب باشد، اگر نمایش خوب باشد، مردم جون گفته میروند. بله. و زیاده از 2000 مرتبه این نمایشنامه رو برای تماشابینان پیشنهاد کردن. یک نمایشایی که گفتی چی اونا رو نه تماشا کردن میشود نه چی ارزش ندارن، لیکن در یوتیوب و در چیزو اینقدر گفتی چی تماشابین دارن، چند میلیون حتی. سالهای که همین نمایش به صحنه میگذاشته واقعا تئاترها همه پر بود، پر از تماشابین بود. این حال سبب چی باشد به نظر شما؟ من بعضا تماشا میکنم میگم ای خدا اینا برای چی تماشا میکنه باشن؟ برای چی میخنده؟ برای چی میخنده باشن؟ خود نیت نداره در آینده مثلا در یوتیوب یگون صفحه بکشید صحبتو کنید با مردم بخندونید خلاصه؟ من در یوتیوب تماشا میکنم بعضا بسیار از افغانستان و از جنگ های روسیه و اوکراین با جای خنده من راستیگه گریه میآید. زنک در کجایی؟ مردک. ای مردک تو چی قطعی بدرش که در خانه ایم؟ نه باور نمیکنم در خانه نیستی. ای زنک در خانه نیستی، دروغم نگو. ای مردک ای تو چی خیلی مردکی اینا گوش کن. من هست یک کتاب سمیخ تراپیا، یعنی تبابت با واسطه خنده. درود دوستان گرامی، در صحبت ما قرار دارد اوچای بیکا یا اوچای زیکا حاضر معلوم میکنه. استاد عزیز ما جمعخان سیراجوف همون دو قهرمانی که در نمایشنامه بسیار دیدنی اشتراک کردند و زیاده از 2000 مرتبه این نمایشنامه رو برای تماشابینان پیشنهاد کردند. استاد چه شما؟ سلامت باشید. تشکر بسیار. چقدر که برادر گفتن، من جمعخان سیراجوف هنرمند شایسته جمهوری تاجیکستان چند مدت است که از شهر کلوب، از شهر بوستانی کلوب دورم و در دوشنبه امروزها زندگی کرده ایستادم، فعالیت نموده ایستادم و ناگفتن ماند که حاضر من در تئاتر نه بلکه در کالج جمهوریوی طبی شهر دوشنبه به صفت آموزگار فن فرهنگ شناسی امروز کار و فعالیت نموده ایستادم و خیلی که میدانید امروزها در تمام گوشه و کنار جمهوریمون بخشیده به 35 سالگی استقلالیت جمهوری تاجیکستان انا کارها پیش رفته ایستادن و همه سرگردان همین کار هستند و من نیز همراه برادرم شریک صحنه‌ام هنرمند شایسته جمهوری تاجیکستان طالب جان بابایف نیت کردیم که باز یک بار دیگر به شهر بوستانی کلوب سفر هنری کنیم و البته که ما چند وقت در اینجا نبودیم و امروزها با فکرم که هم مردم کلوب و عموما مردم تاجیک امروز تشنه سخن هستند، تشنه خنده هستند. برای همین ما امروز در مهمانی مردم بوستانی کلوب قرار داریم. سلامت باشید استاد. اکنون میگفتید که کدام از اون نقش ها شمایید؟ اوچای زیکا یا اوچای بیکا؟ راستی گپ این بسیار قین است گفتن که من اوچای بیکا هستم یا اوچای زیکا، چون که بعضا میشود که ما یکدیگر را عوض میکنیم. وای مرا اوچای بیکا میگه، باز من وای اوچای بیکا میگم، بعضا وای مرا اوچای زیکا میگه، من وای اوچای زیکا میگم. برای همین بین ما بعضا چیزا میشود، هم خیلی نافهمی ها میشود. برای همین گفتن نمیتونم حاضر که من اوچای بیکم یا که وای اوچای بیکم. یعنی در هر دو نقش بازی کردگی هستید؟ یعنی که ما در هر دو نقش بازی میکنیم، هم اوچای بیکم هم اوچای زیکا. حاضر استاد طالب جان بابایف در کجان با چی کار مشغول هستند؟ طالب جان بابایف امروزها در خانه شون یعنی که در نفقه هستند. امروز با فکرم در تئاتر جوانان کمک کار کرده ایستادن.
پرانیو کمک کار کرده ایستادن و در تئاتری انا به نام ولادیمیر مایاکوفسکی هم کمک کار کرده ایستادن. در اصل امروز وای در نفقه هستند. بله استاد همین نقش اوچای بیکا و زیکا بسیار برای مردم پسند آمد. میتونید یک لحظهش رو عین حال نشان بدید؟ اکنون این خیلی است که اوچای بیکا زیکا دو کسند. برای همین در نقش دو کس بازی کردن این کم طرف مشکلی است. لیکن اوچای بیکا موجود سیاه پیچمرگم بکشه زنی شریفی ریش یک کرته خریده است میپوشش شو یک میکنه تمامی زنای کوچه و تماشاش میبره اومدن سیاه پیچمرگم بکشه همه خیل کرته عجایبه که انا کن میدونی نامش چیه؟ نامش کلین بپوش خشتومن بمبر. سلامت باشید. استاد همین نقش مشاهده کردید از یگون جو از کجا پیدا شده میشه؟ اکنون این خیلی است که برادر عزیز من صنعتکار خودش مشاهده کار است. ما هنرمندا در کجایی که میریم در کجایی که نباشیم حتما مشاهده میکنیم. از کسی خاراکتر میآموزیم، از کسی گپ میآموزیم، از کسی تقلید میآموزیم. یعنی که اساس کار ما این مشاهده است. برای همین البته ما مشاهده در اساس مشاهده از خاله ها، از مامه ها، از همسایه ها، از زنهای ده، از همین ها ما اساسا ابراز ها را ما میگیریم. استاد همین سالهایی که همین نمایش به صحنه میگذاشتید واقعا تئاترها همه پر بود، پر از تماشابین بود. عین حال سبب چی باشد به نظر شما؟ آیا سبب همین اینترنت است، تلفن برآمدگی است نوارها را پخش میکنند، یا عموما به نظر شما چرا امروز تئاتر مردم کم میرود؟ من یک چیز گفتنی هستم که بسیاری ها بهانه میکنن که اینترنت بسیار شده است، تلویزیون جای هنرمندا را گرفته است، این خیلی اون خیلی. اما خیال میکنم که همش دروغ است. اگر اثر خوب باشد، اگر نمایش خوب باشد، مردم جون گفته می رود. بله. وای فرق ندارد که مثال زمستان تابستان همین اثر خوب باشد، هنرمندان خوب باشند، یعنی اجرایش خوب باشد، با فکر من تماشابین جون گفته تماشا میکنند. بله. استاد نیت نداره در آینده مثلا در یوتیوب یگون صفحه بکشید، صحبت کنید با مردم بخندونید خلاصه، برای که بیشتر از جوانان در شبکه‌های اجتماعی هستند، در اینترنت هستند، میتونید که در یک لحظه از همین نوار ما رو تقریبا 10-15 هزار نفر میبینند. این یک وسیله خوبی است که باز شما همون مخلصای خدا جمع میکنه در یک جا. با من گفتن همین تکلیف رو چند کس با من کرد. گفتن که برای چی یک هنرمندایی که از کوچه هستند، بله. یک نمایشایی که گفتی چی اونا رو نه تماشا کردن میشود نه چی ارزش ندارن، لیکن در یوتیوب و در چی اینقدر گفتی چی تماشابین دارن، چند میلیون حتی. ما بعضا تماشا میکنم میگم ای خدا اینا برای چی تماشا میکنه باشن، برای چی میخنده باشن گفتن. لیکن با منم تکلیف کردن، روز دیگه چند کس تکلیف کرد که اکا ما شما را در مسکو تماشا میکنیم، در سن پترزبورگ تماشا میکنیم، در روسیه در شهرهای روسیه تماشا میکنیم، برای چه خودتون یگان خیلی وای ندارید؟ برای همین من هم با فکرم کوشش میکنم که آینده یک در یوتیوب یا در اینستاگرام مثال بگذار فرزندتون اداره کنه در صفحه‌تون رو، همون یک لحظه هر یک لحظه میتونید که همین طریق تلفن ثبت کرده گذارید. استاد یک لطیفه نمکین میگفتید بعد دیگه شما را ناراحت نمیکردیم که مردم از ته دل بخندد. خنداندن مردم امروز بسیار قیمت است. سبب؟ بسیار سبب همین که مردم بسیار در یک حالتی وایند. اینش از پای زندگی، اینش از پای روزگار بزرگ قیمتی و اینش چی و پول نیست، پول کم است، جای کار اوضاع جهان هم بزه بس، جهان خودش هم خیلی مثال تماشا میکنیم با جایی که خنده کنیم. مثال همون من در یوتیوب تماشا میکنم بعضا مثال از افغانستان و از جنگ های روسیه و اوکراین با جای خنده من
ростигап гирья меояд. барои ҳамин хандондани мардум бисёр қиин аст имрӯзҳо, мушкил аст. як мардам аз занаш бовар намекард, ҳамин куҷое ки мерафт занашда телефон мекард. занак дар куҷои мардак, мардак, ту чӣ қадри бадраш ки дар хонаём, не бовар намекунам, дар хона нести, занак дар хона нести, дурӯғам нагӯ, мардак, ту чӣ хел мардаки, ина гӯш кӯ, ман дар хонаём, дар хона ана чӣ қадри руфтестам, ана пиласоз кардестам, хонаро пиласоз кардам, ина гӯш кӯ. шунидӣ? дар хонаём. бовар кардам, дар хона будай. боз пага ҳам ҳамин хел. пага ҳам бо телефон мекунад. занак дар куҷоӣ? мардак, безорам кардӣ? дар хонаём. ина нигоҳ кӣ, ина бо нигоҳ кӣ. ина пиласоз кардам. ина дидӣ? ина пиласоз. бовар кардам. рӯзи дигар мард телефон накарда хонаш меояд ки занаш нест. баъд бачаша мегӯяд ки оча дар куҷоай? бачаш мегӯяд ки ота намедонам очам дар куҷои. ҳамин саҳаре ки ту бихези бирай корда, ӯам пиласоса мегира мерава куҷои. дар куҷои пиласоса мегирта мерафта. саломат бошед устод. хуш омадем ба шаҳри Кӯлоб ва охирон савол. ханда умуман ба инсон чӣ гуна рӯҳия медиҳад? Чӣ гуна фоида дорад ба назари шумо? ханда ҳам доруст, инсонро табобат мекунад. албатта ин беҳуда гуфтагӣ гап нест. ҳаст як китоб смехотерапия, яъне табобат ба воситаи ханда. маълум мешавад ки баъзан касалҳое ҳастанд ки онҳоро ба воситаи ханда табобат мекунанд, яъне смехотерапия. барои ҳамин вақте ки инсон аз сидқ механдад, дар бадани инсон моеъ пайдо мешудааст ки ҳамин моеъ бар зидди касалиҳо мубориза мебурданд ва ҳамон касалиҳоро нест мекарданд. барои ҳамин ханда ҳам ин як намуди табобат аст. ханда ҳам ин дору аст ки инсонро табобат мекунад. бале, саломат бошед. дӯстони гиромӣ, ҳатман мусоҳибаи моро то ба охир тамошо кунед ва дар суҳбати мо буданд устод ҷумъахон Сироҷов. ва чунон ки ҳамаи шумо мушоҳида мекунед, вақте ки инсон механдад вай хеле зебо мешавад. аз ин хотир бихандед дар ҳаёт, зиндагиро хуш гузаронед. саломат ва бардам бошед. ташаккур.